کیا کہیں دی دل آزاری نہ ہووے نا۔ جو جیندی فیلڈ اچ ہے، اللہ اوکوں خوش رکھے، اللہ اوکوں ترقی، محنت پیا کریندے نا۔ اے کہیں دے نال دل آزاری کرݨ تے جیڑھی چیز تہاکوں پسند کائنی، بے شک تساں نہ ݙیکھو۔ نہ ݙیکھو۔ لیکن اے ہک ٻئے تے تنقید کرݨا، اے مناسب نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کریندا میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ویڈیو ہے، او تہاکوں ہک دوست نال ملاقات کراوݨی ہے، انٹروڈیوس کراوݨے ہک دوست کوں تہاݙے نال۔ تے سارے اچھے دوست ہن الحمدللہ۔ اے جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، میرے نال کھڑن تھئے عبداللطیف بھائی، انہیں دی دکان ہے اپݨی تھئی پکوڑے سموسے دی۔ محنت کریندن، محنتی نوجوان ہے۔ اوں توں علاوہ اے سوشل میڈیا دے حوالے نال بڑے ایکٹیو ہن۔ یوٹیوب چینل ہے انہاں دا عبداللطیف آفیشل دے ناں دا، تے اتھاں وزٹ کریسو، چینل کوں ݙیکھسو تے سبسکرائب وی کریسو، ویڈیوز کوں لائک we کریسو۔ مذہبی چینل ہے، مطلب ہے کہ اتھاں حمد، نعت، بیان، ایں طرح دے اچھے اچھے ویڈیوز ہوندن، مذہبی لٹریچر ہوندے۔ تے اللہ کریسی تہاکوں انہاں دے ویڈیوز اچھے لڳسن۔ اچھا دوست ہے، اچھا نوجوان ہے، تے میری گزارش ایہا ہے کہ انہاں دے چینل دا وزٹ کریسو۔ ہاں، الحمدللہ سئیں جی، ساݙا چینل ہے عبداللطیف آفیشل، اور اوندے تے نظم، قرآن دی تلاوت اور نعت خوان ہوندن۔ ضرور ݙٹھی کرو، ثواب دی نیت نال ݙٹھے کرو، شیئر وی کیتا کرو۔ اور اے میرا بھرا دوست ہے سلیم سرمد بھائی، اچھی ویڈیو انشاءاللہ، ایندی ویڈیو ݙٹھی کرو۔ غفار مغلانی کوں انشاءاللہ میں سلام ݙیساں، اللہ اوکوں خوش رکھے، اوندے ویڈیو ٻہوں اچھے ہن۔ اور اپݨا پیارا دوست ہے، میری دکان تے اندر آندے، انشاءاللہ بٹا سٹا لاوݨ آندے، ہک جیڑھے آیا ہا۔ اور اللہ تہاکوں خوش رکھے، ویڈیو ݙٹھا کرو اور ایندے چینل کوں وی سبسکرائب کرو، میرے چینل کوں وی ضرور آؤ انشاءاللہ۔ ثواب دی نیت نال اور ثواب سمجھ تے اوکوں شیئر کرو، ݙیکھو اور اللہ تہاکوں اجر ݙیسی۔ انشاءاللہ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میرا دوست ہے، اڄ نال ملاقات کیتی تے بہت خوش تھیوں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تمام دوستوں کوں خیر خیریت ہوسن انشاءاللہ، اساں وی ٹھیک ہیسے۔ ہݨ غفار بھائی جیلے آندے پن تہاݙے کنے، اتھائیں آ کے اساں پکوڑے کھاسوں کٹھے۔ انشاءاللہ، تابعدار سئیں۔ کئی دفعہ ہے تاں آیا ہے میری دکان تے انشاءاللہ، پکوڑے وی کھا ڳیا انشاءاللہ۔ غفار بھائی اپݨا بھرا ہے، او آندا ہی رہندے انشاءاللہ۔ چلو آوائے انشاءاللہ۔ شام ویلے ضرور کٹھے آوائے، مسئلہ ہی کائنی۔ ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ تابعدار سئیں، تابعدار۔ اساں تہاݙے دوست دی خدمت واسطے ٻیٹھے ہیں، نوکر ہیں، تابعدار ہیں۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں کامیاب رکھے سئیں۔ اللہ تہاکوں مزید ترقیاں ݙیوے۔ ساݙی دعاواں دوستو ایویں ہن۔ اللہ تہاکوں خوش رکھے۔ یوٹیوب دے اتے کم کرݨ یا کہیں وی فیلڈ دے وچ کم کرݨ کوئی سوکھی ڳالھ نہیں ہوندی۔ جیڑھا بندہ کہیں فیلڈ دے وچ قدم رکھدے، کوئی سٹیپ چیندے، اوکوں پتہ لڳدے کہ یار منزل کتنی اوکھی ہے تے کتنی سوکھی ہے۔ صحیح۔ تہاݙے کیتے ہک عام ڳالھ ہوسی ویڈیو بݨاوݨ، تساں ݙیہدے ہوسو کہ فلانا بندہ فلانی جاہ تے کیمرہ چائی کھڑے، مائیک چائی کھڑے، تے مولوی صاحب ہے، حضرت صاحب ہے، یا کوئی وی ہے، تساں لوگ ٹوکاں کریندے ہوسو، کھلدے ہوسو، پاگل تھئے ودن، یہ ہے، وہ ہے۔ یار ہک فیلڈ ہے، دنیا کتھائیں کنے کتھائیں نکل ڳئی ہے۔ صحیح۔ ایں فیلڈ توں، سوشل میڈیا دے فیلڈ توں، یوٹیوب توں، فیس بک تے کم کر کے لوگ اپݨی زندگی ہے نا جیڑھی بڑی آسان کر ڳئے۔ اتے اتھوں دے لوگ ہن جیڑھا انہاں دا ہر ویلے منفی رویہ، منفی سوچ کہ یار اے بندہ کیا ودا کریندے، اے حضرت صاحب موبائل چا تے ویڈیو کھڑا بݨیندے۔ یار ایویں کہیں تے کرٹیسائز نہ کیتا کرو۔ اے ہک عملی دنیا ہے، عملی فیلڈ ہے، اے پریکٹیکل لائف ہے، ایندے وچ ہر طرح دے تجربات انسان کوں کرݨے پئے ویندن اپݨی زندگی کوں آسان بݨاوݨ دے کیتے، کیونکہ اڄ دا دور ہی سوشل میڈیا دا ہے۔ چاہے او کہیں وی، میرے خیال وچ اپݨا بندہ پروفیشنل تعلق رکھدے، اگر سوشل میڈیا دے اتے کائنی تاں ول ایویں سمجھو کہ اوندا جیڑھا کم ہے، نہ اوندی تشہیر ہے، نہ اوندا تعارف ہے۔ حضرت صاحب ایویں؟ بے شک، صحیح ڳالھ ہے، تے بالکل۔ اے ضروری ہے، تنقید نہ کیتی کرو۔ نہ، نہ۔ ہر بندے دے کیتے اے پلیٹ فارم موجود ہے، اویل ہے۔ اے سوشل میڈیا، کہیں دی دل آزاری نہ ہووے نا۔ جو جیندی فیلڈ اچ ہے، اللہ اوکوں خوش رکھے، اللہ اوکوں ترقی، محنت پیا کریندے نا۔ اے کہیں دے نال دل آزاری کرݨ تے جیڑھی چیز تہاکوں پسند کائنی، بے شک تساں نہ ݙیکھو۔ نہ ݙیکھو۔ لیکن اے ہک ٻئے تے تنقید کرݨا، اے مناسب نہیں۔ اللہ تہاکوں خوش رکھے انشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ساݙا حوصلہ ودھیسو، ساݙے نال تھیسو۔ تے انشاءاللہ میرے چینل کوں وی اگر پہلی دفعہ آئے ٻیٹھو یا ایں ٹائم تک سبسکرائب کائنی کیتا تاں مہربانی کر کے سبسکرائب کر گھنو۔ یار میرے آکھݨ دا مقصد اے ہے کہ ویڈیو بڑی مشکل نال بݨدی ہے، او میں ہوواں، حضرت صاحب ہووے، چاہے کوئی وی ہووے، بڑی محنت دے نال، بڑی مشکل دے نال ویڈیو بݨدی ہے۔ ویڈیو پوری ݙٹھی کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ حضرت صاحب دی پارت ہوئے، ماشاءاللہ۔ انہاں دا جیڑھا چینل ہے عبداللطیف آفیشل، اوکوں سبسکرائب کریسو اور بھرپور پیار ݙیسو۔ انشاءاللہ۔ ٹھیک ہے حضرت صاحب؟ اللہ تہاکوں خوش رکھے جی، مہربانی۔ دوستو، سلامت رہو۔ اللہ تہاکوں خوش۔